دیارە خۆشەویستان من گفتوگۆی بابەتی گەشببینی و بە گەشبین ڕوانین لە داهاتوو دەکەم کە لەگەڵ میوانێکمان کە لە دهۆکەوە ئامادەی ئێمە پرسیاری ئەوەی ئاراستە دەکەین کە تا چەنێ گرینگە تاک بە گەشبینی لە داهاتوو بڕوانێ بۆ ئەوەی ئاسانتر بتوانێت بە ئامانجەکانی بکات و لە جیاتی ئەوەی بەرەو پێش بچێ لە ژیانی پاشەکشێ نەکات. کاک دێوالی حاجی کە توێژەری کۆمەڵایەتیە و ڕاستەوخۆ لە دهۆکەوە میوانی ئێمەیە گفتوگۆی لەگەڵ دەکەم. کاک دێوالی سڵاوت لێ بێ و بەیانیت باش، زۆر سپاس بۆی لەگەڵ ئێمەدا ئامادەیم. دەستپێک با بزانین بە گشتی گەشبینی چییە؟ چۆن گەشبینی جیا بکەینەوە؟ چۆن دروستی بکەین؟ بسم الله الرحمن الرحیم سوپاس یاوە دکەم دەخوازە سەرکەفتنێ بووە دخوازم ڕاستی گەلەکە گرنگە ژیانە خوددا مرۆڤ گەشبین بیتن گەشبین معناوێ بۆ ئایندێ خۆ مەثەن پاشە ڕۆژا خۆ مرۆڤ شورێت باش ببینیتن خەونێت جۆن و تازە پێوە ببینیتن مرۆڤی هۆسا بیت هەست کردن هەست بو چێ ببیتن کو ئەف ڕوژێ دویێ تێن دێ ژیانا وی خۆشتر بیتن دێ شرینتر بیتن گرفت و نەخۆشی تێدا نەبن. گەشبین ت چارچووێ کومەڵایەتی دا و نەفسی دا معناوێ ژیانەکە خۆش هزرێت جوان و تازە مرۆڤ کەتن بۆ ئەف ژیانە مرۆڤ ژیتن و دەور و بەرێت خۆشی هەر تشتێکی بێتە بەرامبەری مرۆڤی مرۆڤ زانیتن کو خێرا مرۆڤیا تێدا هەی. ئەتوێرێ دە ئەڤ گەشبینە دێبیتە ئەگەر کو هزرا مرۆڤی و تەرکیز و گرنگیا مرۆڤی بکەفیتە سەر شوولێت باش بو مرۆڤی و ژیانا مرۆڤی و دەوروبەرێت مرۆڤی. هەر تشتێکێ وسا بیتن کو ڤێ ژیانێ تێک دەتن، نەخۆشیێ بکەتە تێدا، هزرێت مرۆڤی پواڤە بێ بەگرێ دەتن، مرۆڤ دەدە رەخەکی و توێر گاڤێ دا کارتێکردنێ سەر ژیانا مرۆڤی ناکەن. بجە بەر هەندێک زانا و شارەزا دبێژن گەشبین مەعناوێ ژیانەکا خۆش، بەرەبەری وێ یعنی ئان مرۆڤ بجیتن ڕەش بین معنای مرۆڤ خۆ دەستێت خۆ یە ژیانە خۆش دەست دەتن و هەروسا ئەو خۆشە دەستێ مرۆڤدا مرۆڤ شێتن ژیانە خۆ بخۆ خۆش کەت مرۆڤ شێژی نەخۆش کەتن و نفسی وان بار و دۆخا ئەوێ مرۆڤ ناودا ژیتن ژیانە خۆدا. کاک دێوالێ هەندێک جار ئێمە گەنجانی ئەم وڵاتە دەبینین هەندێک جار کەسانی بەتەمەن کەسانی منداڵیش تەنانەت لەم وڵاتەدا دەیانبینین هەمیشە یانی زۆرینەی جارەکان دەبینین بە شێوازێکی ڕەشبینانە لە داهاتوو دەڕوانن دەڵێن من بۆچی بخوێنم شەهادەکەم سوودی نابێ من بۆچی کار بکەم داهاتووم سوودی نابێ من بۆچی لەم وڵاتەیە بژیم داهاتووم سوودی نابێ ئەمە ناچێتە قاڵبی ئەوەی کە بە ڕەشبینی لە داهاتووە ئەڕوانن و هەروەها چی شتێک ئەم ڕەشبینیە دروست دەکات لای تاک؟ ئەف واقعی ئەم ناف دەژین چی بیت هەکە هزرا مرۆڤی بەست قەیرانە دابیتن بەلێ ئە ئەف ڕەشبینیە دەف مرۆڤی پەیدا بیتن مەف هزارایت هەی مەدەن خدا شادنەنەوە بەکارلیوسا ئینای بۆ نمونە دەلیڤا کاری ئان تەعینێ ئان وەزیفەتی نینە خەلکێ هەی بشەڤ ڕوژێ شول کەتن ژیانەوە بدرستی پەڤە ناچیتن مەعیشە دێوانیە تێک چۆی البەر هەندێ سەحکێ وەختێ هزرە خود ڤا شولا دەتکەن دێ ڕەشبین بن و هەر وسا دڵخوشی عێجز کەن دێ هەمی گاڤە بخەم بن عێجز بن دامایی بن یعنی تو خۆشیت ژیانەوە دا نابینی چکی ئەوە بخۆ سەر هەندێک تشتای شول کری کو ژیانە مرۆڤی تێک دەتن. ئەم دێشێ مەسەلەن بۆ نمونە بەحس کەین بۆ نمونە تە شەهادەیا ئینای و تو تەعین نەبووی بەس تو هزرە خود وا مرۆڤادا بکە هشتی تەنە هزارەهایت هەین نە شەهادە ئینایە و نە تەعین ژی بوویە ئەو ژە هشتی تە بگەوێ دەستێ ویە بەتاڵە ویە خالیە و چ شولا ناکەتن تو هزرە خود وێ نعمەتێ دا بکە ئانوی تشتێ بوتە هاتی کو دەلیڤەکت دەدەتە پتر بگوێت تو سەحکەوێ بخۆ شولەکی ئەو پرسیارش تە بێتە کرن تە چ خواندیە تە چ شهادە بدەست خۆ ئینایە معنای تە دەلیڤە پترە هەی تە هەکە سەر وێ شول کرد دلێتە دێ خۆشتر لێهێتن گەلەکەت هەمە هەرم بۆ نمونە بیژمادە ئەم بچی شولکەن ژیانەما نەخۆش هەیە تێک شوی بەلێ ڕاست بیژی ئەڤەیە هەی بەس سەلایەنی دی شولکە سەحکەیە تو مەثەلەن بۆ نمونە ساخلەمی چێ شلتەنینن ئەمە نعمەتەکە مەزنە خەلکێکی هەی ئێش و ئازارە ئێش مەسەنی دەڕونی بن ئانیان جەسەدی بن ئەڤەیل دەفوان هەی بەس تو ژیانەتە خۆشە ئەف ئێشە و ئەف تشتەل دەفتەنینن تەخوان یە خۆیە هەی خەلکێکی خانی نینە تۆ مەسەلەن تە سیارە خۆی خەلکێکی سیارە نینە چێویتە دوکانە کەویت خەلکێکی ئەو دکان نەویتن ئان توێ هەی بە خود بورین حتا سەرێ هەیبێ احتمالە تو دەینا نەکەی بۆ مەعیشەتێ خۆ بەس خەلکێکی دەینات گەتن ئەڤ هەمی سە قەناعەتێت سە قەناعەتێت مرۆڤیت مینن. Baruke me nimûneyê tey nav civakê me de. Xelkê key meselen halê wî xweş e, tacir e, zêrîngir e, zengîn e, xanî û seyareyê teyn. Bes çinkî ser silbiyata şûl ket bi xwe, lê sehkî ev tişte hemiyê têlan pêneka tê wernay ê rabû muhawela kirî biçîtin vî welatî xirekê pêdîtin. Paşiyê çûy şûl û wezîfe jî hemiyê dest day, ticaret jî ka ji dest day, xanî û seyare jî çû wextê rêk her nekeftî ku biçîtê zivriye ve em kurdiya me menteqa me dibêjin yê hatiye ser sifrê heçe ku çi destê wî dane. Lil ilim jiyana wî ya xweş bû. Biceke qenaet bo mirovî çêbûn Ku rast e nexweşiyê heye bes beramberî wê gelek xweşiyê heye. Ez gel jinkekê diaxiftim min gotê ka were vêre emrê te çend e got emrê 50 ye. Çê ji te ye got sukeriya li min. Min gotê çend sal e sukerî te got eve du sal e. Min gotê 48 sal e tu wane sax nebûyî. Û vê bes du sal bi tenê sukeriya hatiye te. Tu hizira va 48 sala jî bike ne bes hizira va du sala bi tenê bike. Ya dî dê kerem ke te sukeriya lê bes dîrê me hemiya û hemî bînera û miletê me. Êkî meselen êşa giran e lê, seretan e lê. Baş e. Ew yê rojê dixwe te hejmêrî ten ê di vê dinyayê de. Bes tu şêyî teamulê li gel vê nesexiyê bikey, manewê dê dilê te xweş bî şîna dilê te nexweş bibî ten. Pêrê de em ser va tişta şûl keyn, manewê dê jiyana xwe xweş keyn û dê digeşbîn bîn ê di vê Kak jiyanê. Dêwale hindek car kêşەی بچووک زیاد لە پێویست گەورە دەکرێ. بۆ نموونە یانی هەندێک جار هەندێک کێشە هەن قابیلیەتی ئەوەی تیا نییە کە تۆ خۆتی بۆ بێتاقەت بکەی ئیتر بە ڕەشبینی لە داهاتوو بڕوانی، بەڵام هەندێک جار ئەم کێشە بچووکانە گەورە دەکرێن بە ڕادەیەک کە وەکو بەربەستێک وەکو پەرژینێکی لێ دێ بەرامبەر تاکێک کاتێک ئەیەوێ هەنگاوەکانی بۆ داهاتوو بنێت. تۆ سەرنجت چییە لەسەر ئەمە؟ ئەم هەکە ژیانە خۆ کۆمەڵایەتیدا ناو خێزانێدا بەحسی vê بکەیت. گەلە جار چونکێ بحکمێ تەخەسوس ئەمێ ناف خێزانادا ئان ئەف ئاریشێت بمە تێن ئەم محاولێت کەن چارەسەر کەین دێژنکەکێت مثلا بێژیتن زەڵامێ من گەل من یە نەخوشە خێرە زەڵم بێتێ نەخوشەت گەلتە مثلا بێژت پارە ناتە من ئان دێ بێژیتن ئاخفنەکێت بێژیتن دلێمت ئێشینیتن دەقێ مشت کەنیتن یا یە تەسەرفێکێ بێژیتن زەڵام گەل ڤێ ژنکێت کەتن بۆ نمونە بوێ یا دەف خۆ مەزن کری گەلە گەلەک ژیانەوە هەمیا تێک دا ئێدی یا عێجزە نزانین دە چاوە قەتی نێت ماڵە خۆدا یعنی سەرخۆ گەلەکە گرنگ هەچە کو چیایەکل هەنداف سەرێوێ ئەم دێ بەری کە بچینە عیلاجا vê meselê û sebeb çi bû mesela em bijinê em dê hindek pisyara têkin bijit kerem ke bijimê zalamê te qet cara mesela bo nimûna te qotay ne seyda çawa min qotaytin Heş te diket belê e. Û heş eyalê te û mala xwe jî diket erê wela. Mesrefî li we diketin, meîşetê we bi rê ve dibet. Xwedê dibêjtin hindî seye derzîkê qisîrî li dev me nîne. Zelamê te bi şevê tête ve an jî yanî çîtin gel hevala û derdikevîtin û û û yanî wisa. Ne ne ev tişte hemî li dev nîne. Dê sehkê 20 suala jê bike xirek ew yê îcabî yê geşbîn jiyan pê xweş dibîtin îhtîmala di nuqtekê de nan bijîn ya dirist e ne xeletiyeke hey. Beseke te eve mezin kir ew êdî hemî te ji bîr kirin et wê gavê de dê jî ew xwe nefsiyen dê têk şîtin dê jiyana xwe têk detin dê zir ketin ew êdî meîşetê wê gel vî zelamî nema lê li ilm noto neh sedê jiyana wê di mala wê de gel eyalê de û gel zelamê ya xweş e. Vca komelgehê me jî de mumkin e ke ser nuqteka ya ya silbî an ya reşbîn mirov şûl ketin mezin ket mezin ket mezin ketin êdî tu gavê de dê mirov xwe jiyanê têk detin. Bes seketê beramberî wê gelek şolê diyet heyn jiyana me pê xweş dibît meselen bo nimûne êkî meselen ê feqîr e ê deyndar e ê kirêdar e halê wê nexweş e şol nîne îhtîmal e ev hemî êk noqte ye bes ev mirove bi xwe yanî heke nesaxî hat xelkî destê wî girtî meselen bo nimûne heke careke zerf têk çû xelkek dê destê wî girt mirovê wî kes û karê wî we nakin ev mirove bikevîtin êk ji başiyê yê komelgehê me We nakin mirovek bi hedî zatî hê bikevîtin êdî neşêt rabibîte ve. Tu gavê de mana wê mecalê hey ku mirovê geşbîn bît vê jiyanê xweş ketin li xwe têk nedetin. باشە کاک دەوا لە هەندێک جار دەبینن زیاتر تەرکیز و زیاتر سەرنج دەخرێتە سەر کێشەکان وەک لە چارەسەر تا چەنە گرینگە تا کاتێک کێشەیەکی ڕووبەڕوو دەبێتەوە لە جیاتی تەرکیز خستنە سەر کێشەکە و زیاتر قوڵبوونەوە تێیدا بە دوای چارەسەرێکدا بگەڕێ ئەمە بۆ خۆی گەشبینی دروست دەکات؟ بەلێ ژیان بێ ئاریشە نینت vê دنیایê de. Mesela بۆ نمونە تو تاکە کەس بی تا ئاریشت خۆیت هەن یعنی یە بتنێ بی ئەم بژین کوردی زگرد بی چ کچ بی چ کۆر بی تو نشتا شی نەکریە ئاژن نینە. Te jin êna bîten te muşkîlêt xwe yê teyn, arîşêt xwe yê teyn. Tu yê bi şûl bî te arîşêt xwe yê teyn, tu yê betal jî bî her te arîşêt xwe yê teyn. Û bi vî rengî manayê ev ê muşkîlêt mirov nav de arîşe yê di jiyanê de hen çi cara jiyan jê xilas nabîten. Bes ji te kerem kirî meselen arîşeka te ber sîngê mirovê dê kerem ke edê çawa hel kem. Ez hizira xwe di arîşê de nekem ev arîşeya çêbû ya bo min hatî û gelek caran dibêjin manê heyata min hema hemî muşkîle ne, hemî nexweşî ne, çi cara min xweşî nedîtîne. Diyare pisyara jê bike gelek layênê jiyana wî gelek gelek di sehkeyê xweş in û muşkîle tê danînin. Em gelek car wextê behsê saxlemiyê dikeyn dibêjin êkî dê didanê wî bi tenê êşîtin rojeke du roj in dinya hemî dê li ber têk çîtin û lil elm heyata xwe de wekî dê xelek ya xweş e û mecalê îlacê vê jî kê hey. Her arîşek jî ka bi mirovî bêtin mirov hizra xwe di hindê de biketin çend rêkê çareseriyê hene. Çêbîtin êkê, du, sê heta deh rêkayê theyn manayê ev muşkîla bo mirovê çêbûyî ne di mahîka dinyayê ye. Ne xilas êdî jiyan gel vê waqî an gel vê malê an gel vê jinkê an ev jinke gel vê zelamî êdî jiyan gel naqetiyê din. Ne mecalê helê hey û gelek arîşe tosa em ê çûne nav de nav xêzana de dê sehkeyê mecalê hey zelamekî meselen wez'ê xwe yê têk day. Ev ev êk ji arîşa bû bi me hatî. Jinkekê telefon kir direngê şevê xwedê wez ez zalame min nexweş e heke wisa bît an dê mirît an dê xwe kuşîtin. Û mala min filan erdî em hez kein me re bikin. Êdî kerem ke em dê çêne wêrê dê pisyar kein bêna wî ya teng e wez'ê wî yê têk çûy. Birayê min tu neçûye dixtorî berê wela ez ê çûme dixtorî. Çi gote te? Gotiye min çilte nîne. Fehso tu gote kirîne erê wela. Ev mesele me îden meseleka nefsî ye. Dîv pisyar ke dîv here et ên merhelekê de nuqtekê de şûlê wî de et gel müdîrê wî an gel tiştekî an gel helalî û heramî yê li xwe têk day vica jiyana wî hemiya têk çoy yê welê hatî yanî jin kawî û eyalî sehtkene êdî xilas ev mirove îhtîmale bimrîtin an nefsiyan têk bişî dîn bibîtin an xwe bikujîtin. Vica wextê mirov têtin bû pêngava danîtin bo çareseriyê û gelek jî kê tey Dê sehkê bi hî piştî ji wekê jinka wî telefon kir mesela Xwedê elhemdulillah wez'ê me gelekî hatiye guhertin yanî 180 derece yanî wez'ê bi gavê yê bedil bûy û jiyana wî jî xweş bûy. Ser mirovî mînîtin mirov şêtin hizra xwe çareseriya de biket şînan mişkîlê de biketin. Baş e êma پێشبینی بۆ داهاتوو بکەین یاخود پلان بۆ داهاتوو دابنین هەندێک جار لە جیاتیەوەی پلان بۆ هەنگاوەکانی داهاتوومان دابنین پێشبینی ئەکەین کامەیان زیاتر یەک دەگرێتەوە لەگەڵ دروستبوونی گەشبینیدا کاک دێوالی. دایمەن داهاتێ مرۆڤی دا نگیتن ئەو هزرێت سەرێ مرۆڤی دا کە مرۆڤی چ بە خۆدانایە وەختی تو هزرێکێ بە خۆدانی مەثەلەن بۆ نمونە کە چ تشت بیتت ماڵدا مەثەلەن بۆ نمونە هەکەتە بخۆ دانا بیتن ئەم گەلە جەلاسڤ ناف ماڵە دا و کوڕە کچا دەبێژم کچکە ئان کورکە تە بوو پاشە ڕۆژا خۆ ئان ئایندێ خۆتە بخۆ چ دانایە خودی تعالی دی کەرەمێ گەل تەکە دەرگەه دێ ڤەبیتەڤە ئەڤە مەثەلەن کوڕێ خودی تعالی دێ کچەکە باش کەتە ڕزقێ تە هەکە هزرێ تە ئەڤە بن کو دێ ژیانە تە هوسە بڕێ ڤەچێت خۆشی و کچەکە باش دێ بتە ڕزقێ تە کچێ کوڕێکێ باش دێ بتە ڕزقێ تە ئێدی نەبەس تو وەک حالەتێ نەفسی دور و ڕەخێ تە هەمی دێت هاری کارێ تە بن ku bo te ew hedef û armanca te ib cih bêtin. Bije tu jî dê pêngav havêtî xwe tu narîn ya xarê em Kurdiya me dibêjin dê li mal xwe dirêj ketin ser qana piştê û ji xalayî were dê boyî erzaq di kulîna banî de hête xarê. Ne wisa nîne. Divê tu carek te gotî bi xwe plana danî pêngava pavêjî hizira xwe tê de bikey çawa dê gehiye wê armancê. Ev e wisa ye. Emma mucerred ez bêjim Min filan tişt divê tu hosa û çavê xwe bineqîne ma rîn me xarê û çi bizavê nekem heçe ku yekê bi xewna dibînê tu divê bi xewna bigehî te mesela armancê xwe û eve di jiyanê jî de nîne. Vêca heker min hizira xwe paşeroja xwe de kir û planek bi xwe dana piştrast bim dûr rexê min vî hemî harîkarê min bibîne. Gere ca em nuktekê li ser vê dibêjin dibêjin mesela bo nimûne Tu li seyara xwe siyar bî û evê seyarê tu çî diçe be dergehê molekê an eyadeka dixtorî an jî li sîkê li erdekî hemî gava jî qelebalix ew hemî cih girtîne. Manê paşeroj bila piştî deqeyeka dî jî bîtin. Heke hezra te ew bîtin dê çî dê cihekî bînî bû seyara xwe piştrast be here careka dê bi zivira dê her cihek bînî. An di cihekê xalî ye an dê seyarek derkevî dê dergehek bû te ve bîte ve. Gelek can bêjin babo mirovê salihê di vê seyarê de dê dê şûrek dê dê cihek bo hebîtin. Manewê min bi xwe dane ku dê cihek hebî dê bo min hebîtin. Em min bi xwe dana wî di vê qelebalixê û bi gel neferê xwe xwe eciz kem evê gel min û ma ev cihê mirova ye û cihê seyarê dê li kî re hebî di vê qelebalixê. Heke xwe cihê seyarekê hebî jî ber sîngê mirovî. Ku tu dê çî sehkê yekî berî ka de tabiqan dibêjî dev ji were ma hal ev e çawa dê çawa dê jiyan wisa bi rê ve çît. Manayê dîf mirovî dimînîtin, pêngavêt mirovî, hizr û bîrêt mirovî evê jî esasekê wek îslametiyê de esasekê şer'î ye heye. Pêxember dibêje sallallahu aleyhi ve sellem hedîsa qudsî de ana Zor baş e. inda husni zannî ebdî bî felyezun bî ma yeşa. Ka çi hizir mirov diketin jiyana xwe ji Xwedê Teala ew dihête ber sîngê mirovî û dê ew gehîte jiyana mirovî de. Veca mirov ser mirovî dimînî ka mirov çi hizir diketin. تا چەنێ گرینگە ئەو کەسانی کە لە ژیانماندا وەکو هاوڕێ کە هەڵیان دەبژێرین کەسانی گەشبین بن و کەسانی ڕەشبین نەبن کاتێک یعنی هەندێک جار ئەم حاڵەتە بەدی دەکەین کە کەسانێک بۆی هاوڕێکانیانەوە ئەمانیش بە ڕەشبینی لە جیهان لە دنیا و لە داهاتوودا دەڕوانن تا چەنێ گرینگە هاوڕێکانمان گەشبین بن کە ئێمە هەڵیان دەبژێرین. یعنی کت بژن خالا هەرە سەرەکی ئدڤێرە دایە هەی هەکە مرۆڤی تێکەلیەوە مرۆڤ کرد ئەو مرۆڤێت گەشتبین بن هزرا خود پاشە ڕۆژەکە باشدا بکەن هزرت باشێت هەین بژیانە خود خۆشن قەنەعەتە دەف هەی وەختێ مرۆڤ تێکەلیەوە کەتن یعنی ئەو ئەنتیباع و سروشتێ باشێ وان بۆ مرۆڤێ تێتن کە عەردێکی مەسەلەن لایەنێکی ژیانی ژیانە مرۆڤە تەعل و ترش بیتن یە نەخۆشی بیتن بەس چونکی جەوێک دێ بۆ مرۆڤی چێ بیت بارودۆخێکی خۆش ئەتوێ گەڤێدا مرۆڤش دێ هستی وا لێ هێتن یعنی مرۆڤ بەژن کڕێ وێ بیئەتیە ئەی مرۆڤ ناودا ژیتن کا مرۆڤ کیرێ ژیتن تێکەلیا کێت کەتن دەوروبەرێت مرۆڤی چاوانە مرۆڤ دێ وا لێ هێتن ڤێ ڕەنگی معناوێ دێ ژیان من خۆش بیتن ئارمانجە دێ بخۆدانم دێ خۆشیە ژیانە خۆ بەم دێ زانم دێ چاوە گەهمە وێ هەدەفێ ئەوە مدڤێتن چیگە دوور ڕەخێ بدەن هەڤاڵ و هۆگرێت من هەمیت هاریکارم بۆ من کو ئەز بگەهمە وێرێ بەرامبەری وێ هەکە خۆ ئەزێ هیڤی و ئومێد ژی بم بەس مۆم چووم تێکەلیایەکی کرد گەلوی ڕیشمە خالد دیوان و مەجلسەکێدا یعنی هەمی بەس ڕەشبینە بەس شولێ خرابە بەس هزرت خەلەتن بۆ ڤێ ژیانێ ئەوی ژیانا ویە تێک شۆی و دێ بوتە ژی ڤێژیتن معنای هشتی ئێشەکا ڤەگرە دێهتە مروڤی ژی ئێدی دێل مروڤی ژی تێک دەت هەشێک و ئەم بیژین کادی یان دیکێلەک دێهتە ناو جەوێ نەفسیێ مروڤی دا دێ بۆ مروڤی ژی تاری بیتن دێ بۆ مروڤی ژی نەخۆش بیتن بەلێ کارتێکردنەکا گەلەک گەلەکا مەزنە هەی و ت هەلبژارتنە هەڤاڵی ژی دا تێ مروڤ محالێ کەت وی هەڤاڵی بهەلبژێریتن ئەوێت بێشەڤێت مروڤی ڕوون کەتن و ئەشکەرات کەتن و خۆش کات بۆ مرۆڤی. باشە جیاواز لە هاوڕێ با ئێمە باس لە خێزان بکەین کاک دێوالێ کاتێک لە خێزانێکداین هەندێک جار منداڵی گەورە و منداڵی بچووک هەیە هەندێک جار منداڵە بچووکەکە بە شێوازێ لە پێشیا مامەڵە دەکرێ هەندێ دەستەواژە لە بەرامبەریدا بەکاردەهێنرێ دەڵێت بۆ نمونە برا گەورەکەت ئەمەی کرد و ئەوەی کرد و بەڵام نەیتوانی بگا بەوەی کە ویستی. ئەمە تا ڕادەیەک ڕەشبینی لای منداڵەکە دروست ناکات، یانی لێرەدا دەتوانین بڵێین خێزان چۆن ڕۆڵ دەبینێ لەوەی کە تاکێکی گەشبین بخاتە کۆمەڵگەوە، تاکێکی گەشبین دروست بکا بۆ ئەوەی ئاسانتر بگا بە ئامانجەکانی. بخودێ لەف مە ئەم هەکە هزرە خۆ باش بکەین ئەش ئەف زاراڤێت ئەم بکارت ئێنین چ ناو کۆمەڵگەێ داوێت چ ناو خێزانێ دابیتن چ لایەنە سیاسیە جڤاکی داویتن دەف مە هەکە مە برا گەورەیی بکار ئینا برای مەزن خودێ برای مەزن گەلە جارە دێ زلە کرد بنێ گەهەی دیدانی دەوێت لێک زڤڕێنیتن بەس هەکە مە ئەمە زاراڤێ بابینیە و دەیکینیە بکار ئینا مەثەلەن بوو نمونە ئەتوێ گەڤێدا هەکە ئەو جارێکێ ئەم بژنە زلە یعنی شەقەکێ شلاقەکێ تێوانیتن ئەوێ دی چناچتە دلیدا یعنی دەیک و باب قەزم دەیک و باب وەختی تعاملت گەل وی عیالی دکەن وەختێ ئەو مەسەلەن بینن مەسلحەتە ڤی کوڕی ڤێ کچێ هۆسایە ئەتگەلەوەم جوان و تازە و تەدریب دان نەسیحەتا لێ بکەن تشتێ خەلت هەر جوانیت گەل باغڤن کل دەف نەمینیتە مەسەلەن بۆ نمونە ئەتوێ جارێکی بگەهیتە هەندێژی مەسەلەن بابە عیجز بوو ئان دایکە دلێ عیالێ خۆشی پێلیتن چنکی دایک و بابن ئەبەدەن چناچتە دلێ بچیکیدا ئان کوڕێدا ئان کچیدا ناچتە تێدا و هەکەر باب نەمینیتن ڤێ دنیا دە مەسەلەن بوونە یەتیم برای مەزن ئان دایکە دێ جهێ بابی گریتن تەسەڕوفەکە هۆساڕە بوو بەس هەب چاڤێ بابینیە و دایکینیە بەرێ خودایێ ئەتوێ گەڤێدە کارتێکردنێ ناکەتن. Bes heke mirovê bi cavê mezinatiyê û biçîkatiyê berê xwe dayê, berê wela tesarufeka biçîk jî dê kartêkirinê li mirovî ketin. Di mal da em şên wextê behsî halê mal dikin, berûdu barûdoxê mal dikin. Meselen ser çava xwarinekê an zadekî an pêkveye tiştekî dixwin. Behsî hindek me tiştê di mal da kir. Çi arîşe be, çi meselen şûl bin ku mefrûz de bêne kirin di vê malê de. Em şên wî haletê nefsî def zarokê biçîk jî û heta yê mezin jî hemiya pêk ve. Zelam bo jinkê û jinkê jî bo zelamî. Peyda key ku heker arîşek bîtin heya helkirî ye. Êdî hewce nîne mirov xwe pê ve eciz ketin û jiyana xwe lê têk detin. Û heke me vêtin hedefeke bigihînê, şûleke mal yê kêm e, me zê bi dest xwe ve bînîn, e dergehê heyên. Dinya nayête girtin, di mayika dinyayê nîne, mecalê hey. E bi van hizir û bîra êdî kes bi hêvî nabîtin û reşbîn li dev peyda nabîtin. Ez nabêjim pa min pênc eyalê heyên hemiyê jinan e û kiçê min ê hatine şîya û wêşta şî nekiriye vajin neynaye û zorof nexweşin dê çawa înim. Ne ez ra xwe tê de nakim. Bes dê hin pêngavê danim bo êkî ji wan e êk êke ka dê çawa vê muşkîlê hel kem. Mezinatî û umûmî na berê xwe demê dê bi hîrbînî berê xwe demê û jêk cuda kem. Bi vî rengî dê geşbînî di nav mal de peyda bîtin. Êdî arîşe mezin nabîn û kes wisa naderkevî di malê de haletekê nefsî hey, bavê wî palayê lê heytandî, an dayikê xwe ji kuçê eciz kirî, an birayê mezin axiftineka gotî. Ne, em di mujtemeyê xwe de, mujtemeyekê wisa ye yê xêzanî ye, usre ye di nav de em bêjin. Heke arîşek jî çêbîtin, axiftnek jî çêbît, tesarufek jî çêbîtin, naçite dilê me de vêje ji tî mujtemeyê xerbî heta dimirim, emrê min bîte 70 sal jî, pa wela ez ê biçîk bûm bavê min ez ê qutay meselen bo nimûne. Na na mujtemeyê me wisa nîne û vî jingî vî rengî nahilgî tişta nakete dilê xwe de û nefsiyen têk naçîtin. زۆر سپاس بۆ کاک دێوالی حاجی توێژەری کۆمەڵایەتی لە دهۆکەوە ڕاستەخۆ میوانی ئێمە بووی زۆر سپاس بۆ تەواوی زانەرەکانت کاک دێوالێ. سەرچاوە. سپاس.